إزبيت بيت السلام أبز قربا معلتات حدا فلات يسب زسن بدنجر نجيرني دحرتي ناي فيلماوي التاريخ مسمعنا يبل نسو نحناون حنتكم عينت تسقم زلو حبت اللات النامو عدل انت ترخيبو نساون نختولد نسدرا بيت دويلو قلخ قبرو خمزحاتهم حبيرني زي أما حبراو ميداتات كنرئي زقننا تاريخ فيلماويت حدا وغنو ترايو نحنا نرئي زلنا نتم بعوز تولدو هتساناتن نتغازيت انياتات تأمر إلهم سميو ووتسيتن ترايو كناخي عبد حرت سئل زلو تسلمات فيلماويت نبينا ساقروتو سيول كساب كندي عميقكم زخونن نحلنا نخن حتى تيكبا اتن حنا وتسيت تراي زرقانا له تاريخ نعاقن مقلت زيبولو سقاي نيرو فيلماويت نبعلا حاجزن صلان زدليا فترتيا بزي فقادان دليتان بزي تفوتهم سوقوت نختراخب مقداداقن نعا كمين يري يخون نحنا تنسن رئي نساقن عمز تسكم نيرا نحنا حرسن رئي نساقن مقلت زيبولو سقاي تحلف نيرا اتقونا سباي ناب عراتا كمتس كله اتنسن ازده فرئيد كتنكفا خلو اتي اوشتاك عبز جمر حدش هيوت اب اكالان سلا لبونا انزس عبو وطري ازخلون فيلماوي تبعلا ترايت فوتو سور سقاي نيرو اوتيزم زلوم سبات نلوطن حدش نگراتن ازيوم تنكفتيوم حانت اوتيزم زلو اقال حدو قوانا سباي ناكالا كتنكفا خلو سمع سنبادي كابزخونا السبن لعليو نسا نتكونتات كتقالسو وي بقالات كتقلصو عقم سلزي بلاغن اتقانزقا أوشت عبيتي تريفو اتي أبغزي تنس زقاتم لوطن اتي أبغزي حرس زقاتم مرير كانزان ازخلون في الماويت مستزلوا كونتات كتصورو أزي كبيديو نسان بعلا أبتسقم من هالوث أدن خدكون مقدادا سب أو نزقودلو تكباري حاد هتسان نأديوك كان خنتبهيلو تراين أبز عالم كمتس مقبار كساب كندي نحلنا كبيديو زوم هتصانات زيهم كاب عقوم من العلي زخونة صرتو سكيمو مستولو عمباباتات يوم تقدميت ممهرن منش فقرن كتكون زقبا عدي وعلى حاجز النادليت كم يجرا ندق أفقر ختب تخل ولا دمالت انتهي مالت دي أبونتك نحادة فترة بمستير زرقي هبكا ولا تكي مبال ترايدي ويس أبونت مالت حلافنت صلال والتا عقبا مخاني فيلماويت اوتيزم استباهله نصح عالم حزاز تولدت نعلم بنات قامقا تطمت فترتيا نسالك كم حدا استفلالي قامقا تتصحف مصحفيا نحنا نت قامقا سلازي فلتنا يا طراي از مصحف ز ترجم يبولن كنبل عين خلينا جناخه اتم عمستي كل لا حراي مبالهم طراي كم عدل تقصيرو نصهنا انعهم كم معد تدالي توهيبو فيلماويت نبعلا حاجز ندقفن زدليا فترتيا بزي فقادان دليتان مزيت فوتهم سوقت نخترقسن نختولد المقداداقن وتصق زخنه صوتها عمصي نزا ولاديت فيلماويت كنرئ خلنا حتى غيرنا خنفرداي نخلينا نساكو اديا اتعدى نقوالا العلمان نمتحاليلان تفكران نختولد زدافافات لمهنيات كا كابتي انا مسموتكو ولادي منك كان خنا يزبل نيادنت سقاتن حاليتن زنقلي نسابناتا تحساسبا نقوالا متصانانعن حاجازن زكونو زخول هصانات كتحدقلات تصعرتلو تخون بناتا الرأيا ازي نقوالا كابزلو عميق فقري زنقلي صبوق حسابي كناخه حاليت مالت نقوال كان عم استحليف كامها بايكونن اتنعا انا محقاز زقبرتو نقر كابت زلوات صقم للعلي زخبادة بس لا يزفتر الله زلو أدنت صنعاتي أدنت مالت كامنات كهيوت كنيسكا نخال هيوت اتهبلو مسواتي حانت أدي نولادات صلالن عقبان نختكون يزقبا حانت رأسها تكالاخل زي تخل أدي دك أخت كانخن أي تخلني أبونت مالت زر إزهاب كالو جزي كونن اتي بتفترة زوالدكا جناخي حلافنت زي وسدلكا صلال زي كونكا أبو خبها لاي كالني اتوم مس فيلماويت بمستير استراخيبهم زر إزهابو سبات أبوتات يكونون نساتهم نتاقوال كم مزاناقعيتن مفريتن ترايست تقوملا عم مصد سباتيو
ኣቦ ማለት ጽንዓት እዩ። ኣቦ ማለት ብርቱዕ ንፋስ ክነፍስ ከሎ ውላዱ ከሂስ ዝጋረድ ድልድል መንደቕ እዩ። ኣቦነት ማለት ዘርኢ ዝሃብካሉ ግዜ ይኮነን። ኣቦነት ማለት ነቲ ዘራእካዮ ፍረ ብማይን ብብርሃንን ብፍቕርን ብሓልዮትን እናኸስኮስካ ዝዕቢ ትረት እዩ። ኣቦነት ማለት ሓደ ህፃን ኣብ ማእከል ሰብ ደው ኢሉ ከሎ እዚ ኮ ወደይ እዩ ኢልካ እትሕበነሉ መንነት እዩ። ግናኸ እቶም ብምስጢር ናብ ዓራት ፊልማዊት ዝመፁ ሰባት ኣቦታት ክበሃሉ ይኽእሉ ዶ? እቲ ብምስጢር ዘርኢ ሂቡ ዝሃድም ሰብኣይ ኣቦ ዘይኮነስ ቀታሊ እዩ። ንሱ ነቲ ህፃን ካብ መፈጠርቱ ጀሚሩ ዘኽታም ዝገብር ንኣዲኡ ድማ ኣብ ማእከል ዓመፅ ዝሓደጋ ጨካን እዩ። ኣቦነት ሓላፍነት እዩ እምበር ግዝያዊ ስምዒት ዝደፍኦ ተግባር ኣይኮነን። ኣብቲ ቪድዮ ዝረኣኹሉ ኣጋጣሚ ዝያዳ ዘገረመኒ ናይቶም ጋዜጠኛታት ኣቀራርባ እዩ ነይሩ። ጋዜጠኛ ነቲ ድምፂ ዘይብሉ ድምፂ ክኸውን እዩ ዝግባእ። ግናኸ ኣብቲ ቪድዮ ዝረኣናዮ ነገር ዘሰንብድ እዩ። ፊልማዊት ብዛዕባ ሓደ ዘይትፈልጦ ሰብኣይ ንኽትዕመፅ እናተወስደት ከላ እቶም ጋዜጠኛታት ክስሕቁ ምርኣይና እዩ። እዚ ንሞይኦም ጥራይ ዘይኮነስ ንባዕሉ ንሰብኣውነት እዩ ዝቐትሎ። ንምንታይ ደጋጊሞም ይስሕቁ ነይሮም እንድዒ? ወረ ከመይ ኢሎም ማይክሮፎን ሒዞም ሓንቲ ርእሳ ክትከላኸል ዘይትኽእል ጓል ክትዕመፅ ከላ ዝስሕቁ? ከመይ ኢሎም ከ ነቲ ቃንዛኣ ከም መዘናግዒ ገይሮም ዘቕርብዎ? ይሕሚሙኒ ተቖንዝየ ድሕሪ ክወለድ ኣይደልን እናበለት ምስሓቕ ፍጹም ሰብኣውነት ኣይኮነን። ቁልዕነት ከንታይ ማለት ድዩ? እቲ ኣብ ጎላጉል ምስ መዛናኸ ብናጽነት እትጻወተሉን ብዘይገለ ሓሳብ እትስሕቆሉን ወርቃዊ ግዜ ኣይኮነን። ግናኸ ነዞም ህፃናት እዚኦም እቲ ጸወታ ብሓላፍነት እቲ ሰሓቕካ ብጭንቀት ተተኪኡ ኣሎ። እዞም ቆልዕት እዚኦም ገና ከይበጽሑ ዓበይቲ ክኾኑ ተፈሪዶም፣ ገና ክንፎም ከይበቖለ ከቢድ ናይ ዓለም ጾር ክስከሙ ተገዲዶም። እዞም ህፃናት እዚኦም ብፍቕሪ ወይ ብባህጊ ስድራ ቤት ኣይኮኑ ናብዚ ዓለም መፅዮም ዓባዮም ኣነ ምስ ሞትኩ ንጓለይ መን ክከናኸና እዩ ብዝብል የዋህ ኣተሓሳስባ እዮም መፅዮም። እዚ ተግባር ንዕኦም ኣብ ግምት ዘይእተወ ሰንኮፍ ርድኢት እዩ ነይሩ። ሓደ ህፃን ንኣዲኡ ክከናኸን ተባሂሉ ጥራይ ናብዚ ዓለም ክመፅእ ምግባር ክሳብ ክንደይ ሕቶ ዘልዕል እዩ። እዚኦም ካብ ዓቕሞም ንላዕሊ ዝኾነ ጾር ተሰኪሞም ዝተወልዑ ዕምባባታት እዮም። ፊልማዊት ነቲ ዝመፀ ለውጢ ክትጾሮ ኣዝዩ ከቢድ እዩ። ኣብ ግዜ ሕርሲ ዘጋጥም ቃንዛን ስምባድን ድማ ነቲ ዘለዋ ኩነታት ዝያዳ ከጋድዶን ናብ ከቢድ ናይ ኣእምሮ ቅልውላው ክመርሓን ይኽእል እዩ። ሓንቲ ርእሳ ክትከላኸል ዘይትኽእል ሰብ ክልተ ህፃናት ክትከናኸን ምግዳዳ ንዓኣ ካብ ዓቕማን ላዕሊ ዝኾነ ጾር ብምፅዓን ንህይወታ ባዶ ምግባር እዩ። እቲ ኣብ ዓዱ ኻላ ተቐሪጹ ጋዜጠኛታት እናሰሓቑ ተኣምር ኢሎም ዘቕርብዎ ታሪክ ፊልማዊት ኣብ ሓደ ምዕራባዊ ዓለም ተዝኸውን ነይሩ እንታይ ምተገብረ? ኣብዚ ዘለናይ ሃገር ሓንቲ ኦቲዝም ዘለዋ ጓል በቲ ዘለዋ ናይ ኣእምሮ ኩነታት ፍቓድ ክትህብ ከም ዘይትኽእል እዩ ዝእመን። እቲ ታሪክ ከዓ ተኣምር ዘይኮነስ ወንጀል ተባሂሎም ተመዝገበ ነይሩ። እቶም ብምስጢር ዝመፁ ሰባት ጸታዊ ገበኛታት ተባሂሎም ተፈርዱ። እታ ብግርህናን ሓልዮትን ንጓላ ንዓመፅ ዝሃበት ኣደውን ብገበን ተነቀፍቲ ሰባት ተኸሰት። እቶም ጋዜጠኛታት ድማ ሞያዊ ፈቓዶም ኣብ ሕቶ ማእተው ነይሩ። ክቡራት ኣሕዋት፣ ኦቲዝም ፍልሊ እዩ። እቲ ብምስጢር ዝፍጸም ዓመፅ ግን ሞራላዊ ቅትለት እዩ። እዚ ታሪክ ግን ብዙሕ ሕቶ ይዘለዓለልካ። ፊልማዊት ግን ብሓቂ ዶ 2 ግዜ ጥራይ ተዓሚፃ ትኸውን? እቲ ቪድዮ ዘርኣየና ፍረ ጥራይ እዩ። እቲ ድሕሪ መጋረጃ ዝተፈጸመ ዓመፅ ግን ካብዚ ንላዕሊ ክኸውን ከም ዝኽእል ንርድኦ ኢና። ኣደ ፊልማዊት ሕጂ ድማ ጓል ክትወልደላ ከም ትደሊ ሓቢራትና ኣላ። ሕጂስ የኣኽላ ፊልማዊት? እወ የኣኽላ ቃንዛ፣ የኣኽላ ስቓይ፣ የኣኽላ ዓመፅ። ኦቲዝም ሕማም ኣይኮነን። እቲ ንዓመፅ ብስሓቕ ዝሽፍን ሕልና እዩ ሕሙም። የኣኽላ ፊልማዊት? እወ የኣኽላ ምስጢራዊ ምፍራይ። እዛ ጓል ሰብ እያ። እቶም ህፃናት ከዓ መሰል ኣለዎም። ክቡራ ስድራ ቤት፣ ንስኻትኩም ከ ብዛዕባ ዝኹሉ ዝተፈጸመ ኩነታት እንታይ ትብሉ? ናይ ብሓቂ ርእይተኹም ብጉልፅ ኣብ ቦታ ኮመንት ኣቐምጡ። ሓሳባትኩም ክንሰምዕ እንደሊ ኢና። ነዚ ቪድዮ ላይክ፣ ሼር ብምግባር ከተካፍልዎ ንሓተኩም። ነዛ ቻነል ከዓ ሳብስክራይብ ክትገብርዋ ንዕድመኩም። ስለ ዝሃብኩምና ግዜ ኣዝና ነመስግነኩም። ኩሉ ሰናይ ዘበለ ንዓኣኹም ኣብ ዘለኹምሞ ሰላምኩም ይብዛሕ።